ادن۔ ہاں جی پاپا۔ میکوں لڳدے توں اداس ہیں۔ ہاں، میں ٻہوں اداس ہاں۔ کیا تھی ڳئے؟ راہوݨ ݙیو۔ او ݙس تاں سہی، کیا ڳالھ ہے؟ اڄ فادرز ڈے ہے۔ اچھا، ہیں کر کے اداس ہیں؟ او نہیں، میں تہاکوں گفٹ وی کینی ݙتا۔ اچھا، ہیں کر کے اداس ہیں؟ او نہیں، او تاں میں کدے وی کینی ݙتا۔ ول کیوں اداس ہیں؟ تہاکوں میرے فیوچر دی کوئی فکر ہے؟ کیوں؟ کیا ڳالھ تھی ڳئی ہے؟ میکوں ݙسو، میں کنی پڑھائی کرنی ہے؟ بیٹا، توں گریجویشن کرنی ہے۔ ول؟ اوندے بعد توں ایم بی اے کریسیں۔ ول؟ ول تیری کوئی چنڳی جی نوکری لڳ ویسی۔ ول؟ او ول تیری ٻہوں چنڳی تنخواہ آسی، آپاں نواں گھر بݨیسوں۔ ول؟ ول جے کجھ پیسے بچ ڳئے تاں آپاں گھمݨ پھرݨ چلے ویسوں۔ تائیں تاں میں اداس ہاں۔ او کیا مطلب؟ نہ میری شادی دا کوئی وچار کینی۔